سلام نعاكم يخون كبرانن تعزبت مدب نلوم عربي مقابت 27 كلتشحن 26 سدالو واناويانن تأماننتهم استرقاقصون زيناتات حيزنا لكم قريبنا لنا سناي مكتتال مبل 28 معالتي كوينات مأكلاي مبراق بريزيدنت ترامب نتي أبلع لتقالات ساعات إيران زي تحسب متقعتي آساقاقيروهم بمسارة أبطاب الجزيرة تأمنغو إسرائيل أمريكان مس إيران زكايد زلو خينات مبل 28 معالتي أبزح زلو وان بريزيدنت أمريكا دونالد ترامب نتي أبلع لتقالات ساعات إيران نمفتس أمتوت إنو زنبرا متقعتي نعسرت معالتات مالت كساب علت 6 ميازيا أم حلالي فولوم ترامب نز سقومتي زوسدلو مخنيات اتناي سلام زته أزيو صبغي خيد سلازلو مخانو كوانتا قلته سبسلطان إيران قنانت ناي أمريكا أمامه فتحاوت زيكونن حدا وقنت رايزتك من قبلو يقلت أولوم باكستان أمونغو واشنطن تهران ملأخت بمتحللاف تشمقل كم زلاخ تقلت انكلا تركن قبطن ونتو خينات نمقرات زقبر زلو ناي شمقلنا تعرتات يدقف اللوا أوشت إيران حيلتات أمريكان إسرائيلن أبلع لستفلاليا كتماتات زكايدو وزلو دبداب زي قارت كوين اللوم كساب حجو أزر استغطلو سبات كاب حدش حنت شعات ميتن حاليف اللوم إيران بوغنا مسائلاتن دروناتن ناب إسرائيل ناب قربا بالتهاجرات وشمت كم كويت حبرات إمارات عرب سعود عرب يوردانوسن بمتوكواس قبر ملسته باللام ترامب نتمت قعتن مفتسام زوسونو نايكي زي قدب نشدشت ميازيا ساعات شمونت دحر قطري أساقاقير وكوان تهلوه إيران قنا حموشتت ألبات كم زلوان اتناي أمريكا حساب تقبالنت كم زي بلون تقلت ألام تهران أبزقربتو حموشتن نتبتات سحازة أمامه نساب سنكز خوينات نسعب كحساك خفلان أبلع المتحلالة في بحر هرمز زلوالو ألاونت كخبرلان تحتت الله ازد ما وايت هاوس كقبولو زي كقلت ألب مخانو يقمت أما كلاي مبراق زركبا هقرات وشمتون نايزو كينا سعبين يبتحن الله أب حبرات إمارات عرب أبو دابي بزودق ناي مسائل فنجلجال كل التسابات مالت زيغاتات هندن باكستانن كقتلو خلو سلسته دما قسيلو مالو أب كويتو ناي متنقاتا دولن نتوقتن دمتتاتن مس معلومو ديخونا اللوم أب إسرائيل سراويت تهاجر أب دبوب ليبانوس مس حزب الله نمو وقائن بافر زون مفتارن توسخ وتهدرات كم زدليوو قليت اللوم مرح تقاوم إسرائيل يا إيرلابيد قنا نتمنقست بزي زخون استراتيجينا هاجرنا بعب حادقا يأتوالو قبل يوكس اتخينات أب علما وعداقا ندادون عبس الواي حدر اللو متحلال في بحر هرمز بمعتقون عراق ناي نداد سدد ب700 تقوديل اللو بانك عالمنا تخينات نمكلاس قطبا وحاجز نمهابدلو مخانو خقلت انكالو روسيا وندادت سعانت مركب دما 700,000 برميل الحيزة نا فيليبينس بتحلام تهران سرحتنياتات رديئت نقدايات نمدحان يقالسو اللوم بمسارة تلوم عربي كا بي بي سي زوات أزينا محبر كأيح ورحي إيران سرحتنياتات هصوص رديئت تحرتي أبلع الكتما تهران استفت أمه نايت مال مشت متقعت أير نزي ترفو سباتن قصولاتن نمدحان أبع قرقر كم زركبو قليتوم ات محبر أبزوت أو مقلتي أب تهران زركب منبر أبايت تعلاما متقعت أير كوينو اللو نايك أي حوار حناي سرحيت وجلتات دما بقصبت نابتو بوتا بمبصح نتوم استغودو زيغاتات رديئت يقربو ألو ويلوم كابتو بوتا استرخبو سئلتات كم زرئيوو حدا بزوح دبر زلو هنصا بخبيد عنيو فرس راسست هنصا دما أب قدناتات فحيلو يركب سرحتنياتات هصوص حداقا نابتوم لعلوت دبرتات ات هنصا نمبصح مساللي يتقمولوم كأيح ورحي إيران وسيخو خمزة حبرو بزحات سيفيلاويان أب تحت اتفرس راس تقبيروم يركبو كابتو بوتا استمحلالة في فيديو خمزرئيو سرحتنياتات رديئت نتوم سبات نمدحان بمسالل كديو بخلو بدحريتون بدورونا استشفنا ناي هسانات بشكلتا يرأي ازمت قعت زينتي أمونغو إسرائيل أمريكان مس إيران زكايت زلو خينات نابز خبدا سب أو قلولاوية السقاقرو خمزلو زريوم قداماي منيستر ماليزيا متحلال في بحر هرمز نمركب ماليزيا كفوت كوينوم بمسارة تلوم عرب زقارديان زوت اوت ابساب قداماي منيستر ماليزيا أنوار إبراهيم مس مراحتي إيران قبسي تركن كالوت هاجرات زوبان دحر زكاي روزته مراخب ماليزيا بت استراتيجيكاو زخونه متحلال في بحر هرمز كحلفا 5 فقدلن قليتوم
አንዋር ኢብራሂም በቴሌቪዥን ኣብ ዘመሓላለፎ መልእኽቲ ንፕሬዝዳንት ኢራን መስዑድ ፐዘሽኪያን ንመራኽብ ማሌዥያ ክሓልፋ ስለ ዝፈቀደ ኣመስኪንዎም። ሕጂ ነተን መራኽብ ነዳዲ ማሌዥያን ነቶም ኣብኡ ዘለዉ ሰራሕተኛታትን ነፃ ንምውፃእ ኣብ መስርሕ ንርከብ ኣለና። በዚ ድማ ናብ ቤቶም ጉዕዞኦም ክቕፅሉ እዮም ክብል ገሊጹ። ማሌዥያ ባዕላ ነዳዲ ተፍሪ ሃገር እኳ እንተኾነት ፍርቂ ወይ እውን 50 ሚእታዊት ናይቲ ንጥቀመሉ ነዳዲ በዚ መተሓላለፊ ባሕሪ ሆርሙዝ ስለ ዝሓልፍ እቲ ዕፅዋ ዓብ ጽልዋ ፈጢሩላ ጸኒሑ ኢሉ። ኢራን ነቲ መተሓላለፊ ባሕሪ ብምዕፃዋ ውሑዳት መራኽብ ጥራየን ክሓልፋ ዝኽእላ መብዛሕትአን መራኽብ ኢራን ክኾና ከለዋ ገለ ናይ ታይላንድን ቻይናን መራኽብ እውን ብዲፕሎማስያዊ ስምምዕ ክሓልፋ ክኢለን እየን። ንኣብነት ሓንቲ ናይ ታይላንድ መርከብ ነዳዲ ብዘይ ዝኾነ ክፍሊት ክትሓልፍ ከለላ ገለ ናይ ቻይና መራኽብ ጋዝ እውን ብተመሳሳሊ ክሓልፋ ተራእየን ኣለዋ። ይኹን እምበር ሓንቲ ኒው ቮያጀርስ ዝተባሃለት ናይ ቻይና መርከብ ንሰበ ስልጣን ኢራን ክፍሊት ብምኽፋል ከም ዝሓለፈት ጸብጻብ ሊዮድ ሊስት ሓቢሩሎም። ኣብዚ ግጭት እዚ ሓንቲ ማዩረናረ ዝተባሃለት ናይ ታይላንድ መርከብ ጽዕነት ብዘይ ተፈለጡ ተወርወርቲ ኣጽዋር ተወቂዓ ኣብ ገማግም ደሴት ቀሽም ተደፊኣ ኣላ። ካብቶም 23 ሰራሕተኛታት እታ መርከብ እቶም 20 በሓይሊ ባሕሪ ኦማን ክድሕኑ ከለዉ 3 ሰራሕተኛታት ግና ሃለዋቶም ኣይተፈልጠን። ፑቲን ሚሊዮነራት ሩስያ ወፈያ ክገብሩ ሓቲቱ። በመሰረት ሎሚ ዓርቢ ብጋዜጣ ፋይናንሻል ታይምስ ዝወፀ ጸብጻብ ፕሬዝዳንት ሩስያ ቭላድሚር ፑቲን ነቲ ካብ ለካቲት 2022 ጀሚሩ ዝቐጸለ ወራሪ ዩክሬን ንምቕጻል ካብቶም ሃብታማት ሚሊዮነራት ሃገሩ ፋይናንሳዊ ደገፍ ሓቲቱሎም። ፑቲን ነቲ ኩናት ክሳብ እቲ ኣብ ምብራቃዊ ዩክሬን ዝርከብ ዞባ ዶንባስ ሙሉእ ብሙሉእ ኣብ ትሕቲ ቁፅፅር ሞስኮ ዝኣቱ ክቕጽሎ ከም ዝደሊ ይፍለጥ። ድሕሪ እቲ ሓሙስ ዝተኻየደ ዘተን ተወሓደ ክልተ ዓበይቲ ነጋዶ ንወተሃደራዊ ባጀት እታ ሃገር ወፈያ ክገብሩ ፈቃደኛታት ምዃኖም ሓቢሮም ኣለዉ። ፑቲን ነዚ ስጉምቲ ዝወስድ ዘሎ ዩክሬን በቲ በኣሜሪካ ዝተሸምገለ ዘተመሰረት ካብ ዶንባስ ብውልቃ ክትወፅእ ፈቃደኛ ድሕሪ ዘይምዃና እዩ። ወሃቢ ቃል ክሬምሊን ዲሚትሪ ፔስኮቭ ከም ዝገለጾ ሩስያ ንሰላማዊ ዘተ ዘለዋ ተገዳስነት ኣየጥፈትን፣ ግና ኸገና ብዛዕባ ግዝኣትን መሬትን ዝምልከቱ ዓበይቲ ነጥብታት ኣይተፈትሑን። በዚ ምኽንያት ድማ ሞስኮ ምስ ዋሽንግተን ብዛዕባ ሓድሽ ዙር ናይ ሰላም ዘተ ኩነታት ምስ ዝፍቀድ ክትዛተ ምዃና ገሊጹሎም። ቁጠባዊ ጸቕጥን ናይ ግብሪ ምውሳኽን ወተሃደራዊ ባጀት ሩስያ ብ42 ሚእታዊት ወሲኹ 13.1 ትሪልየን ሩብል ወይ ድማ ልዕሊ 121 ቢልዮን ፓውንድ በፂሑሎ። ነዚ ንምምካት ድማ መንግስቲ ሩስያ ዝተፈላለዩ ናይ ግብሪ ስጉምትታት ይወስድ ኣሎ። ሚኒስተር ቁጠባ ማክሲም ረሸትኒኮቭ ከም ዝሓበሮ ዋጋ ሩብል እናደኸመ ምስ ዝኸይድ መንግስቲ ተወሳኺ ናይ ዊንድፎል ታክስ ክጽዕን ይኽእል እዩ። ሩስያ ድሮ ኣብ 2023 ካብ ዓበይቲ ትካላት 320 ቢልዮን ሩብል ዝኸውን ሓደ ግዜ ጥራይ ዝኽፈል ግብሪ ኣኪባያ። ብተወሳኺ ካብ ጥንቁቕን ማእከላይን ደረጃ ዘለዎም ትካላት ተወሳኺ 600 ቢልዮን ሩብል ንምእካብ ናይ ተወሳኺ ግብሪ ቫት ናብ 22 ሚእታዊት ተሰቒሉሎ። ኣብ ወርሒ ጥርን ለካቲትን ናይ ሩስያ ምጉዳል ባጀት ካብቲ ንሙሉእ ዓመት ተሓሲቡ ዝነበረ ብ9 ሚእታዊት ልዒሉ ተረኺቡሎ። እዚ ዝኾነሉ ምኽንያት ብሰንኪቲ ኣሜሪካ ዘንበረቶ እገዳታት ሩስያ ነዳዲ ኣብ ዝተሓተ ዋጋ ክትሸይጥ ስለ ዝተገደደት እዩ። ፑቲን ናይ ቢዝነስ መራሕቲ ኣብ ዝሃቦ መጠንቀቕታ ብሰንኪቲ ኣብ ማእከላይ ምብራቕ ዘሎ ኩናት ዝመፀ ናይ ነዳዲ ዋጋ ምውሳኽ ብጥንቃቐ ክሕዝዎ ከም ዝግባእ ኣተሓሳሲቡ። ዕዳጋታት ሎሚ ናብ ሓደ ወገን እንተደኣ ዘንቢሎም ጽባሕ ድማ ናብ ካልእ ወገን ክዝምብሉ ክእሉ እዮም ብምባል ቁጠባዊ ጥንቃቐ ከም ዘድሊ ገሊጹ። ናይ ዩክሬንን ኣሜሪካን ዲፕሎማስያዊ ውጥረት ኣመልኪቱ ፕሬዝዳንት ዩክሬን ዘለንስኪን ሮይተርስ ኣብ ዝሃቦ ቃል ኣሜሪካ ነቲ ናይ ሰላም ስምምዕ ከም ቅድመ ኩነት እተቕርቦ ዘላ ዩክሬን ንኹሉ ምብራቃዊ ዞባ ዶንባስ ንሩስያ ክትህብ እዩ። ዘለንስኪ ከም ዝገለጾ እቲ ኣብ ማእከላይ ምብራቕ ዘሎ ኩናት ኣብ ልዕሊ ፕሬዝዳንት ትራምፕ ዓቢ ጽልዋ ይሕድር ኣሎ። ብፕሬዝዳንት ትራምፕ ዝውሰድ ዘሎ ስጉምቲ ዝሕዝን ኮይኑ ሕጂ እውን ኣብ ልዕሊ ዩክሬን ጸቕጢ ናይ ምግባር ስትራቴጂ ይመርጽ ኣሎ ዝበለ ዘለንስኪ ኣሜሪካ እቲ ምብራቃዊ ክፋል ሃገሩ ንድሕነት ዩክሬን ወሳኒ ምዃኑ ክትርዳእ ከም ዝደሊ ገሊጹ። ምስ ዩክሬን ኣብ ዝተኣሳሰር ዜና
بمسرة تتمال حموس 26 مقابيت 2026 زوات زينا بريزيدنت يوكرين زيلنسكي أبزا أمونغو أمريكان إسرائيل مس إيران زكايت زلو خوينات مس هاجرات زلو محزنات نمسفحنا بسعود عرب بتيحلون زيلنسكي أم محبراو مربب إكس أبز حفو ملأختي ناب سعود عرب آتي اللخو أقدس تركبات تداليوم اللو نتزوها بالنازلو دقفن دحنة حبيروم كسرحو فقادنياتات نزخونون نمسقنو مينا بمبال علامة عودتو قليتهم أبز عودت زي حلافة هاجراو دحنة مكلخالن يوكرين روستم أومروف نبريزيدنت زيلنسكي آسني ويركب كيف بتكاب إيران زفنا زلو متقعتتاتن استعادقا هاجرات تزوبا ناي أير مكلخال كيلاتاتن ناي درون تكنولوجين كتقرب تتعرالا زيلنسكي خمس قلوتو يوكرين نزا حاجز زي التبركتو إذن هاجرات دما بوغن يوكرين مس روسيا أب تقبرو زلا كوينات دقف كهبا أخاب زلوات تسفاه تبقي سايو يوكرين درون بقطر حبرات إمارات عربن سعود عربن زي تفلاليو ناي كيلاتات بجلتات سديدالا اتنا يوكريناو مراحة أب قربا جيزي كمز قلوتو ملاش ناي تتهبو وتهدراو دقف جنزبن تكنولوجين كتركب تتصبيالا ملا عالم بسنك حدش كتباو من قطقات أبعا بسقات وديغام بمسرة تتمال حموس بتكال زينا الجزيرة زوات أبصاب مرحة هاجرات G7 نت بسنك كوينات إسرائيل أمريكان مس إيران سفترة عالما وقطبا وقلولاو نممكات فرنسا يأكبولو يخون بركي إلى قطبا أوركون ساكا عالمنا بحدشن زخبدن ناي قلولاو مدرخ تأتو خمزالله يتنقق ساكان الجزيرة أبزهابو غالمة أيق نزي حج زقات امزلو قلولاو مستأبز حلفو حموشته ويشدشت عامتات زقات أمام عبالاتات تحاحيزنا خنرئو لنا بمبال قليتهم نزي حج زقات امزلو من قدقات دحرئتي أب كل تشعن عسران زقات أمه عالم أولا بداخم اون دحرئتي أب كل تشعن عسران كل تنستولع كوينات يوكرين السعبة سالساي عاب عالماو تغطيهم اتخيلا وسيخو خمس قلتو أمانقو هاقرات زلو ناي بوليسي متحببار إنا دخمي يخيدالو أمانقو هاقرات ناي بوليسي دخامير رأس لزلو كمتنايك أدم قلولاوات تحبابير كاملاش مهاب حج أزيو كبير كخونيو كبل تحساسيبو هاقرات G7 نتو خينات نمعك أبزغتخ قبراي خلاكوان تقونا اتعدل قنا أزيو تأبي مخانون اتوم فاينانساو مساري حيتاتنا تداخمو يخودو خمزلون قليتهم رياض رأي كل تشحن عسران سلستن تساتفو دقا أنستيو أبعود بالحسراح AI حدش علماو معكني يوتصالون بمسرة تلوم عربي بمعكن زينا عرب نيوس زوات أبصاب سعود عرب بمسرة شتوتات رأي كل تشحن سالسان أب ديجيتالاو زمن نخلو زتقالل حدش علماو معكني تقرط الله اتهاجر بمنقساو تأزازاتن بنايولكس الله تعرتاتن جيرا دقا أنستيو أبتناي بالحسراح artificial intelligence معبالة أب كدميت نخسلفا بوقعات تقبر الله أب تتكال بالحسراح همين مكتل بريزيدنت مرمر زخونت قريب آلاوي الشيخ عرب نيوس أبز قالت قال سعود عرب حجة أب سلطنا بالحسراح AI دقا أنستيو مسدق تبعتيو زلوون بقعات أب عالم قداماي درجات تحزال لا إزد ما أتهاجر دقا أنستيو أبز عودن معباي زلوات ونعمة بتعا زرئي لا آلاوي الشيخ أبز عودي لعل عسر عامة تمكرو زلوا خوينا نعربنيا قدامنا تزبو ناي AI موديلات نممهاز تمرح زلاخي إلايام زعوت زبهان دبس زقات أما زي كونسنا عسرتتات عامتات أب تمرت تستقبرا وفروتسيت مخانو آلاوي الشيخ تقلت كاب كل تشحن حموشتن جميرو براي نقوس عبد الله ناي سكولارشيب بروغرام لعل خلتا 250 شح زيقاتات سعودي أبوز هاجرات تمرتهم ككتاتلو تدقفهم يم أوشت هاجر ونتا أب عالم زعبيت نايدك أنستيو يونيفرسيتي زخونت برينسس نورا بنت عبد الرحمن يونيفرسيتي نعسرتات عامتات أب ستيم حكمنان مهندسنان دك أنستيو كتمرغت أني حيام كساب كل تشحن عسر شوعتن دما أزر استمرق دك أنستيو كابتم استمرقو دك تبعتيو بليسو ترخيبهم آلاوي شك كم زحبرتو اتناي حق ناي لوطي أب كل تشحن عسر شدشتن مس مجمار رأي كل تشحن سالاسانيو تفتيروم لؤل وراس محمد بن سلمان لعل 500 دق أنستيو سعود دغري كم زلوون غناخه كاب سرح وصا منبارن بمرداء نتعب قطبا وعقمن متقام قوريصو تلعيلو بزد ما تساتفو دق أنستيو اب سرح كاب 22 ناب 30 نمعباي استحسب كوان تنبره بخل تشحن 25 غنا اتشتو ناب 36 بصيحلوم سعود عرب اب زعود زعاب وفر تكايدالا
ب2024 ጥራይ መንግስታዊ ወፍሪ ኣብ ሓደስቲ ቴክኖሎጂታት ብ56 ሚእታዊት ክውስኽ ከሎ ትካላት ብልሒ ስራሕ ድማ 9.1 ቢልዮን ዶላር ዝግመት ደገፍ ረኺበን ኣለዋ። ስዑድ ዓረብ ምስ ጎግል ክላውድ ብምትሕብባር ኤሌቨንት ዝተባሃለ ፕሮግራም ብምጅማር ኣብ 5 ዓመት ልዕሊ 25000 ደቂ ኣንስትዮ ኣብ ብልሒ ስራሕ ንምስልጣን ትሰርሕ ኣላ። ብመሰረት ጸብጻብ ዩኒቨርሲቲ ስታንፎርድ ናይ 2025 ኣብ ውሽጢ ሓደ ዓመት ጥራይ ልዕሊ 666,000 ደቂ ኣንስትዮ ስዑዲ ኣብ ዳታን ብልሒ ስራሕን ስልጠና ወሲደን ኣለዋ። እዚ ድማ ስዑድ ዓረብ ኣብ መላእ ዓለም ደቂ ኣንስትዮ ኣብ ዓውዲ AI ብቕዓት ንምግባር ቀዳመይቲ ሃገር ክትከውን ገይሩዋ ኣሎ። ኣላዊ ሼኽ ኣብ መደምደምታ ከም ዝገለጸቶ እዚ ምስሪ ለውጢ ንቁጠባዊ ዕብየትን ንምዕባለ ደቂ ኣንስትዮን ሓደ ዕላማ ገይሩ ዝጓዓዝ ዘሎ ስጉምቲ ኢላ። ብሪጣንያ ትሕቲ 5 ዓመት ንዝኾኑ ህፃናት ዝወሃብ ናይ ስክሪን ግዜ ንሓደ ሰዓት ጥራይ ክኸውን መንግስቲ ሓድሽ መምርሒ ኣውፅዩ። بمسرت تلوم عربي كاب ديلي ميل زوت وقعو تصبصاب منغست بريطانيا نولدي ابزم محلالفو حدش ممرحي تحت 5 عامت نزخونو ህፃናት ዝወሃብ ናይ ስክሪን ግዜ ኣብ መዓልቲ ካብ 1 ሰዓት ንላዕሊ ከይኸውን ኣዚዙሎ እዚ ስጉምቲ ዝብቆንዱ ህፃናት ካብትና ተስፋሕፍሕ ዝመጽእ ዘሎ ናይ ብልሒ ስራሕ AI መሳርሒታትን ማሕበራዊ መርበባትን ንምክልኻል ዝዓለመዩ ቀዳማይ ሚኒስተር ሰር ኬር ስታርመር ነዚ መምርሒ እዚ ኣብ ዝሓበረሉ እዋን ወለዲ ኣብ ዝተሓላለኸ ዲጂታላዊ ዓለም ንደቆም ንምዕባይ ዝገብርዎ ዘለዉ ቃልሲ መንግስቶም ንበይኖም ከም ዘይሓድጎም ቃል ኣትዩሎ እዚ ሓድሽ ምኽሪ ኣብ መርበብ ሓበሬታን ኣብ ናይ ስድራ ቤት ማእከላትን ንወለዲ ዝወሃብ ኮይኑ ቀንዲ ዕላምኡ ድማ ኣብ ውሽጢ ስድራ ቤታት ጥዑይ ናይ ስክሪን ኣጠቓቕማ ልምዲ ንምህናጽ እዩ መምህራን ኣብ ዝሓለፉ ዓመታት ዘቕረብዎ ጥርዓን ከም ዘርእዮ ብዙሓት ህፃናት ብሰንኪ ምብዛሕ ናይ ኣይፓድ ኣጠቓቕማ ናብ ቤት ትምህርቲ ክመጹ ከለዉ ብግቡእ ክዛረቡ ወይ ድማ ገጻት መጽሓፍ ክግንጽሉ ይጽገሙ ከም ዘለዉ ተገሊጹሎ ስለዝኾነ ድማ እቲ ሓድሽ መምርሒ ነቲ 2 ዓመት ዝኾኑ ህፃናት ካብ ዝኾነ ይኹን ስክሪን ነፃ ክኾኑ የገድድ ካብ 2 ክሳብ 5 ዓመት ንዘለዉ ህፃናት ግና እቲ ናይ ስክሪን ግዜ ንሓደ ሰዓት ጥራይ ክኸውን ወይ ካብኡ እውን ክንክ ከም ዘለዎ ይምዕድ ወለዲ ነቶም ህፃናት ብብልሒ ስራሕ ዝሰርሑ መጻወቲታት ወይ ድማ ቀልጢፎም ዝጓዓዙ ናይ ማሕበራዊ መርበብ ቪድዮታት ከየርእይዎም ተጠንቂቆም ኣለዉ ኣብ ክንዱኦ ኣብ ግዜ መግብን ሰዓት ድቃስን ስክሪን ፈጺሙ ከይተኸፍተ ስድራ ቤታት ሙዚቃ ክሰምዑ ጸወታታት ጣውላ ክጻወቱ ወይ ድማ ዛንታታት ከንብቡ ተሓቢሮም ኣለዉ ብተወሳኺ እቲ መምርሒ ከም ዝሕብሮ ወለዲ ምስ ደቆም ኮይኖም ስክሪን ምርኣዮምን ብዛዕባ እቲ ዝርእይዎ ዘለዉ ትሕዝቶ ሕቶታት ምሕታቶምን ንናይ ኣእምሮ ዕብየት ህፃናት ኣዝዩ ጠቓሚ እዩ እዚ ስጉምቲ እዚ መንግስቲ ብሪጣንያ ንትሕቲ 16 ዓመት ዝኾኑ ህፃናት ማሕበራዊ መርበባት ንምእጋድን ኣብያተ ትምህርቲ ካብ ስልኪ ነፃ ንምግባርን ካብ ዝሓሰቦም ስጉምትታት ሓደ ክፋል እዩ ሰር ኬር ስታርመር ከም ዝገለጾ ኣብዚ ዲጂታላዊ ዓለም ቆልዓ ምዕባይ ኣዝዩ ከቢድ ክኸውን ይኽእል እዩ ሰባት ነዚ ስጉምቲ ዝኽቃወሙ እኳ እንተኾኑ መንግስቲ ግና ኩሉ ግዜ ምስቶም ንደቆም ዝሓሸ ዝደልዩ ወለዲ ደው ከም ዝብል ኣረጋጊጹሎ እዚ መስርሕ እዚ ብክኢላታት ጥዕና ህፃናት ዝተጸንዐ ኮይኑ ህፃናት ነዊሕ ግዜ በይኖም ስክሪን ምርኣዮም ንደቆም ንናይ ኣካላዊ ምንቅስቓስ ዓቕሞምን ምስ ወለዶም ንዘለዎም ርክብን ከም ዝጸልዎ ተገሊጹሎም ክብራትን ክብራንን ንሎም ዝሓዝናዮም ዜናታት ነዞም ክትከታተልዎም ጸናሕኩም መስሉ ነይሮም ኣብ ቀጻሊ ብኻልእ መደብ ክሳብ ንራኸብ ሰላም